السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم اخواني اخواتي على قناة كريبتو لير. كالعادة شروحات جديدة. اليوم معانا airdrop مهم جدا، راح يوزع package NFT. يلا بينا على الشرح. طبعا هذه ال details حقها، راح يوزع 1500 package على الناس المشتركة، منهم avatar card و Kaiju token card و skill card و egg card and land card وهكذا. طريقة التسجيل سهلة جدا، راح يبتدي من 18/20/21 إلى أغسطس 28، باقي له تقريبا 7 أيام ويخلص. distribution راح يكون يوم 29 أغسطس، فراح يكون random عشوائي. يلا بينا نشرح ال airdrop. هذا هو ال airdrop، راح تعطيه start، راح يحولك لهذا الشيء. تروح على join official تليجرام، هنا بتسوي join، تكتب لهم اي شيء، وبعدين تروح على follow تويتر، كالعادة follow. بعدين نروح على next step، ونشوف ايش راح يعطينا في ال next step. submit your Twitter username. طبعا راح نروح نجيب تويتر username، اصلا راح تسوي له follow من هنا، تيجي تسوي like و retweet اية عادية مع retweet اية مع comment. مثلا راح نكتب great project، كالعادة نسوي تويتر من هنا، وبعدين نروح نجيب ال username حقتنا، حق هذا هو ال username. بعدين نروح هنا نعطي submit with كده with ال at. بعدين يقولك submit your address، نروح نجيب ال address حقتنا، هذه هي، نختار اي واحدة فيهم، مثلا نختار address هذا بالشكل هذا، نعطيه خلاص، تمام. We done. Wait for whitelist result. Referral program: we are giving away high volume prizes on the top 200 referral in the dashboard. Okay، تاخد ال link هذا، okay، تروجه او ال link هذا، هذا هو. اذا ضغطنا عليه بنشوف ايش هو، راح يجيك بالشكل هذا، ونفس الإحالة حقتي، أكيد راح يحولك على ال bot. ضغطنا عليه، أكيد راح يحولنا على ال bot. ايه صحيح، فهذا هو ال airdrop، استغلوه، ان شاء الله تكونوا من الفائزين. راح يوزع كذا كروت حق ال NFT، واشوفكم على خير في فيديوهات لاحقة. مع السلامة.